ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 12-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. سىلەرگە بىر كەلىمە ۋەزىيەت توغرىسىدا سۆزلەشتىن ئاۋۋال، يېڭى يىلىڭلارنى تەبرىكلەيمىز، ۋەتەنداشلار. شۇنداق پۈتۈن ئامېرىكا خەلقىنىڭ يېڭى يىلىنى تەبرىكلەيمىز. يېڭى يىلدا ئۇيغۇر خەلقىنىڭ ياخشى كۈنلەرگە ئېرىشىشىنى تەبرىكلەيمىز، ئۈمىد قىلىمىز، ئىلتىجا قىلىمىز. بۇ يېڭى يىلدا 2020-يىلى خۇددى 2019-يىلدىكىدەك جىددىي ئاقىۋەتلەرگە قېلىۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ 2020-يىلىدا گۇمران بولۇشىنى. خۇددى مايك پومپېئو، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئېيتقاندەك، جۇڭگو خەلقى جۇڭگو كوممۇنىستلىرىنىڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ رەھبەرلىكىنى قوبۇل قىلمايدۇ دېگەندەك، شۇ رەھبەرلىكنى قوبۇل قىلمايدىغان جۇڭگو خەلقىنىڭ خۇددى شياڭگاڭغا ئوخشاش بىر كۆتۈرۈلۈش بىلەنلا جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرۇپ تاشلىشىنى ئۈمىد قىلىمىز. بىرى، ئاللاھتىن ئۈمىد قىلىمىز. ئىككىنچىسى، غەيرەت قىل، ئامېرىكا خەلقى، غەيرەت قىلىڭ، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى. غەيرەت قىل، شياڭگاڭ خەلقى. بەلكى ئاداققى دەقىقىلەر ۋە ئاداققى يىللار بولۇشى مۇمكىن. ھازىر تور بەتلىرىدە ھەممىسى شۇنداق سۆزلەۋاتىدۇ. مەسىلەن، لى يىپىڭ، مەسىلەن، چىن پوكۇڭ، مەسىلەن، گو ۋېنگۇي قاتارلىق جۇڭگو دېموكراتلىرى 2020-يىلىنىڭ باشقىچە بىر يىل بولىدىغانلىقىنى، مەسىلەن، جۇڭگوغا بىر ئىنقىلاب دەۋرىنىڭ يېتىپ كېلىدىغانلىقىنى تىلغا ئېلىۋاتىدۇ. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز مانا مۇشۇ، ۋەتەنداشلار. ئەمدى ماۋزۇنىڭ ئۆزىگە كېلەيلى. چەت ئەل مەتبۇئاتلىرى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەنە باشقا 500 مىڭ نەپەر گۆدەك، نارەسىدە ئۇيغۇر بالىلارنى نابۇت قىلىۋاتقانلىقىنى پاش قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 30-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇ بىر نەپەر ئىلغار بالا ئىدى. ساۋاقداشلىرىمۇ ئۇنى ياخشى كۆرەتتى. لېكىن ئۇنىڭ كۆڭلى بىئارام. ئۆزى يالغۇز قالغان چاغلاردا داۋاملىق بېشىنى ئۈستەل ئۈستىگە قويۇپ يىغلايدۇ. چۈنكى ئانىسىنى سېغىنىدۇ. ئۇنىڭ ئوقۇتقۇچىسى تور بېتىگە شۇنداق يازدى. جۇڭگو دائىرىلىرى ئۇيغۇرلارنى زور كۆلەمدە نەزەربەند قىلىپ، پۈتۈن يەر شارى غەزەپلەنگەن بىر ئەھۋال ئاستىدا، جۇڭگو ھۆكۈمىتى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بالىلارنى يەنە باشقا بىر مەيدان، ھەر بالىلارغا قارىتىپ يەنە باشقا بىر مەيدان ھەرىكەت قوزغىدى. نۆۋەتتە يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپ يېڭى بىر ئەۋلاد ئۇيغۇرلارنى تەربىيەلەيدىغان بىر ۋاسىتىگە ئايلاندى. دائىرىلەر بۇنداق ۋاسىتىلەر بىلەن ئۇلارنى ئاتا-ئانىسىدىن ئايرىۋېتىپ، پارتىيەگە سادىق تەربىيەلىمەكچى بولدى. نيۇ يورك ۋاقىت گېزىتى 28-كۈنى جۇڭگونىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپلەرنىڭ ئەھۋالى توغرىسىدا تەپسىلىي خەۋەر ئېلان قىلدى. خەۋەردە جۇڭگو مائارىپ مىنىستىرلىكىنىڭ 2017-يىلى ئېلان قىلغان پىلانىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. 2017-يىلنىڭ بېشىدىن باشلاپ 500 مىڭغا يېقىن ئۇيغۇر گۆدەك نارەسىدىلەرنى يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپلەرگە ئورۇنلاشتۇرۇلىدۇ. ئائىلىسىدىن مەجبۇرىي ئايرىۋېتىلىدۇ. جۇڭگو دائىرىلىرى مۇنداق پىلانلىدى: كېلەر يىلى يىل ئاخىرىدىن بۇرۇن شىنجاڭنىڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ھەر قايسى يېزا شتاتلىرىدا، يېزا قىشلاقلىرىدا 1 يىللىق، 2 يىللىق يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپلەر تەسىس قىلىنىدۇ. ئالاقىدار تەرەپلەر مۇنداق دېدى: يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپلەر شۇ يەرنىڭ نامراتلىق مەسىلىسىنى ھەل قىلىدۇ. بەك يىراق جايلاردا خىزمەت قىلىدىغان ئاتا-ئانىلارنىڭ بالا-چاقىلىرى ئوڭايلا مائارىپ تەربىيەسىگە ئىگە بولالايدۇ، ئېرىشەلەيدۇ. بىراق بۇ ھۆججەتتە يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپلەرنىڭ يەنە باشقا مەقسەتلىرى توغرىسىدا توختالمىدى. يەنى مەكتەپ ئىلىم-پەندىن دەرس ئاڭلايدىغان، ئۆيگە قايتىپ كېلىپ دىن دەرس ئاڭلايدىغان، مەكتەپتە ئىلىم-پەندىن دەرس ئاڭلايدىغان، ئۆيگە قايتىپ كېلىپ دىن دەرس ئاڭلايدىغان، ئىدىيە ۋە كۆز قاراشلارنىڭ تەسىرىگە ئۇچرايدىغان ئەھۋاللارنى ئازايتىش. خەۋەردە مۇنداق ئاشكارىلاندى: يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپلەرگە ئوقۇغۇچىلار مەجبۇرلاپ ئېلىپ كېلىندى. چۈنكى جۇڭگو دائىرىلىرى بۇ گۆدەك نارەسىدىلەرنىڭ ئاتا-ئانىسىنى ۋە بۇلارغا قارايدىغان ئۇرۇق-تۇغقانلىرىنى ھەم نەزەربەند قىلدى ياكى ئۇلارنى يۇرتلىرىدىن قوغلاپ، باشقا جايلاردا خىزمەت قىلىشقا مەجبۇرلىدى. قونۇپ ئوقۇيدىغان بالىلار بىر ھەپتە ياكى ئىككى ھەپتىدە ئاتا-ئانىسى بىلەن بىر قېتىم كۆرۈشۈش ئورۇنلاشتۇرۇلدى. 2017-يىلى تارقاتقان سىياسەتلىك ھۆججەتتە ئاساسلانغاندا، بۇ ئوقۇغۇچىلارنىڭ دىنىي كەيپىياتنىڭ تەسىر قىلىش دائىرىسىنى بۇزۇپ تاشلاش ئۈچۈن دەپ ئاتىلىدىكەن. 30 ياشلىق ئابدۇراخمان توختى 2013-يىلى شىنجاڭدىن ئايرىلىپ، تۈركىيەگە كېلىپ ئولتۇراقلاشتى. بىر نەچچە يىل بۇرۇن ئۇنىڭ ئايالى ئىككى بالىسىنى ئېلىپ، جۇڭگوغا تۇغقان يوقلاشقا كېلىپ، غايىب بولدى. توختىنىڭ ئايالى كېسىلىپ، تۈرمىگە تاشلاندى. ئۇنىڭ بالىلىرىنىڭ ئىز-دېرىكى يوق. بۇ يىل 1-ئايدا توختى جۇڭگو مەتبۇئاتلىرىدا بىر فىلىم كۆرۈپ قالدى. فىلىمدە ئۇنىڭ 4 ياشلىق ئوغلى كۆرۈندى. ئاللا، خۇدا، ئۆزۈڭ بىر نېمە دېمىسەڭ، ئاللا. ئوغلى يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپتە خىتاي تىلى ئۆگىنىۋاتقان كۆرۈنۈش. بۇ تىل، خىتاي تىلى، ئۇيغۇرلار ۋە ئۇنىڭ ئائىلىسىدە ئىشلىتىلمەيتتى. توختى بالىسىنى كۆرۈۋالغىنىدىن خوش بولدى، لېكىن ئۇ ئۈمىدسىزلەندى. مېنىڭ ئەنسىرەيدىغىنىم، جۇڭگو ھۆكۈمىتى ھازىر بىزنىڭ بالىلىرىمىزنى ئاتا-ئانىسىنى ئۆچ كۆرىدىغان ۋە ئۇيغۇر مەدەنىيىتىنى ئۆچ كۆرىدىغان بالىلار قىلىپ تەربىيەلىمەكتە. بەزىدە ھۆكۈمەت ھەتتا ئاتا-ئانىلارنىڭ رۇخسىتىنى ئالماي تۇرۇپ، بالىلارنى مەكتەپكە مەجبۇرىي ئېلىپ كەتمەكتە. 33 ياشلىق مەھمۇتجان نىياز 2016-يىلى تۈركىيە ئىستانبۇلغا ئورۇنلاشتى. 5 ياشلىق قىزى ئۇكىسىنىڭ ۋە يەڭگىسىنىڭ بېقىشىغا تاپشۇرۇپ بېرىلدى. دائىرىلەر نىيازنىڭ ئۇكىسىنى، ئۇنىڭ يەڭگىسىنىمۇ نەزەربەند قىلدى. ئۇنىڭ بالىسىنى يېتىپ قوپۇپ ئوقۇيدىغان مەكتەپكە ئاپىرىپ بەردى. مەكتەپ بۇ بالىنى ئۆزگەرتىۋەتتى. سۈرەتتە بۇ بالامنىڭ مۇڭلىنىپ تۇرغانلىقىنى كۆردۈم، دېدى نىياز. بۇنداق مەكتەپتە ئوقۇتقۇچىلىق قىلغان كاڭ جىدې ئىسىملىك بىر خىتاي ئوقۇتقۇچى، يا خەنزۇ ئوقۇتقۇچى، تور بەتكە مۇنداق پىكىر قالدۇردى: ئاتا-ئانىسىدىن ئايرىۋېتىلگەن بالىلارغا زىيانكەشلىك قىلىندى. ئوقۇغۇچىلار بۇ مەكتەپكە ئېلىپ كېلىنگەندىن كېيىن ئاتا-ئانىسى بىلەن ئەسلا كۆرۈشەلمەيدۇ. بايرام كۈنلىرى، شەنبە، يەكشەنبىلەردە ئوقۇتقۇچىلار ئۆيلىرىگە قايتىپ كەتكەندە، بۇ بالىلار مەكتەپلەردە يېتىمسىراپ قالىدۇ. كاڭ جىدې مۇنداق دېدى: بۇ بالىلار داۋاملىق تېلېفونۇمنى سوراپ ئېلىپ، ئاتا-ئانىسىغا تېلېفون بېرىدۇ. ئاتا-ئانىسىنىڭ ئاۋازىنى ئاڭلاپ، بۇ بالىلار يىغلاشقا باشلايدۇ. ئۇلار مەندىن قېچىپ بۇلۇڭ-پۇچقاقلارغا مۆكۈنۈۋالىدۇ، دەيدۇ كاڭ جىدې. بالىلارلا ئەمەس، ئەلۋەتتە، ئۇ تەرەپتىكى ئاتا-ئانىلارمۇ بالىلارنى سېغىنىدۇ. يۈرەك پارىسى، يۈرەك باغرى ئېزىلىدۇ، تىترەيدۇ. نيۇ يورك ۋاقىت گېزىتى خەۋەردە مۇنداق كۆرسەتتى: ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىش ئۈچۈن شىنجاڭ دائىرىلىرى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان دائىرىلىرى جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدىن بىر نەچچە ئون مىڭ ئوقۇتقۇچى ئېلىپ كەلدى. ئۇيغۇر ئوقۇتقۇچىلارنى، مائارىپ خىزمەتچىلىرىنى نەزەربەند قىلدى. ئادەتتىكى ئۇيغۇر ئوقۇتقۇچىلارغا ئاگاھلاندۇرۇش بېرىلدى. قارشىلىق كۆرسەتسە، نەزەربەند قىلىنىدۇ. نۆۋەتتە جۇڭگو تىلى ئوقۇتۇش ۋە مائارىپ تىلىغا ئايلاندى. جۇڭگو تىلى ئوقۇتۇش ۋە مائارىپ تىلىغا ئايلاندى. خەۋەرلەرگە قارىغاندا، شىنجاڭدا ئوتتۇرا، باشلانغۇچ مەكتەپلەردە جۇڭگو تىلىدا دەرس ئۆتۈلىدۇ. 3 يىل بۇرۇن بۇنداق سەۋىيە 38% ئەتراپىدا ئىدى. مەكتەپلەر شۇنداق ئىدى.